آواران ءَ پدا چہ۔ گوشی اورماڑہ ہوٹل آپا ایں۔ پاسنجر نشتگاں، آرڈر داگی دریا ءَ ماشاں۔ ہاں۔ سنگت بلے کا، پدا گپ تران بی۔ بگو مچی برے وتی گوستگیں روچانی قصہ و کہانیاں بیارے۔ موسم مرچی وشیں، ہاں۔ سیڑے۔ جمبری ہے نا قبلہ نیمگا۔ نہیں، جمبری ہے۔ جمبر ساچان ہے۔ ٹھیک ہے۔ ایوڑے موسم ءَ تو وشیں نندوکا نا، ٹائم پاس بھی، ارے سنگت کایاں۔ سنگت زانے، میں شمے سنگت زیادہ شپا آن لائن۔ السلام علیکم، گلیں چاروکاں ہر جاگہ وش سلامت بات ہے۔ سنگت مرچی ما اتکے لائیو شو یا کہ مرچی کامیڈی مئے کرا ہستا۔ کامیڈی مئے واسطہ ہچ بنائینگ ءَ مشکل نہیں، بلے ما چو کمو کاری توکا پس دگتے۔ مرچی ما اتکے ما گو سنگتاں حال احوالے کنے۔ لائیو شو چلائیں۔ لائیو شو چلائیں، بور مباں۔ سنگت اگاں کسے نامی چیزے ما گوست نہیں نا، ببخشے وڑا ہو۔ نام پنچ مردم جل چارے۔ رضوان بلوچ وش اتکے۔ جمبر چکر دا نیمگا ہو۔ ہاں، دا نیمگا کہ جمبر بندی، وادی چارے مشرق نیمگا ہیں، جنوبی۔ ہمودن گوات کے، گوات بلے آ نیمگا شو ہو۔ سنگت مرچی میں ٹرمینل سیڈ ہیں، موسم وش ہے، مت کے سیڈا۔ لائیو چلائینے۔ رضوان بلوچ، واہ پارٹی، منتوار جان۔ سنگتی آڑے بچکاں، پارٹی، سنگتی آ کمیس کتا کہ وتی ہما گوستگیں کہ روچانی، کہ چو روچاں مطلب 13، 2014۔ گوستگیں وتی ہما قصہ کہانی، قصہ کہانی بیارے کہ شما یعنی پیسرا یعنی چو ٹائم پاس کتا، چو وقت زندگی چون بیتا؟ زندگی بارے تو وتی گپاں بجا۔ کسے کاراں، ما وتی ٹائم بیتگاں، بلائیں زر والا مردمے۔ زر و من کرا ہچی نہ بیتا، ہچ۔ ہر جاگہ سیری بیتا بریچ، بنڈل۔ عید بی بدے گونڈواں بنڈل، دیاں کاں۔ مشا منی لوگ انچو بیتا، گونڈوا جاگہ نہ بیتا، سکیں زر والا مردمے تو بیتا۔ پیسے دی من کرا پانگے۔ تو گڑا ادا نام مگر شو لائیو شو چلگائیں۔ ایشا چی پاد گڑا۔ اچھا، ایشی چہ پاد گڑا من پدا سیر بیتگاں۔ گڑا انچیں گپے آ، ہاں۔ ہاں، تو بر وتی چینے بیار گوستگیں روچے۔ فاضل بلوچ وش اتکے۔ گلا بھائی، آؤ۔ تو تی سنگتن دیما ما گوستگیں روچ قصہ بیار آئی آؤ۔ منی 2014 قصہ ہے نا، کہ مائی بازار توکا منی یک خوفی یا دہشتے بیتا۔ پدا گونڈو گونڈو منا زانتا کہ گلاب دہشت کائیں۔ ہاں؟ ہائی پہچانی بیتا ای بازار توکا۔ یک منٹے، ہاں۔ منا یک مسئلہ یا گپتگ، من تکے رات کن تو گو مانی دو پیناڈول گولی وارتا و کمبل توکایا۔ او اللہ بندہ، لائیو شو چلگا ہے نا، لائیو شو تو گپ مہمان نا۔ غلطی ہے نا۔ یہ انسانی تاکو سار ہستے یار۔ ہاں، لائیو پہ، لائیو پہ۔ لائیو شو چلگا ہے۔ لائیو شو ہے۔ دہشت تو برباد کو۔ گپر بھائی تو گپر تو بجا، بجا نا۔ ما، ہاں، ما چی، آ ٹیبا ما سکے شیرے بیتگاں، نہ ترسے بیتگاں، سکے۔ ابا ترا کچکے کرا نہ ترستا؟ اڑے بابا، دا لائیو چلگائیں، کچک کرا نہ تو، کچکانی کرا من ترستا، کچکانی دنتا زہریلا من ترستا، دگہ چیزے گو نہ ترستا۔ ما نزان لائیو شو ایں۔ لائیو شو ایں، شو مردم نیلے گپا نیلے سنگتا۔ گپا شام، ما ایک دہشتی اتیں، اسی طرح پیناڈول تو وارتا۔ ہاں۔ بابا گپ نیلا تو چون کنے زمانہ من ڈائریکٹ مردم گرا نا، من گپ توکا۔ اور تو منا چیا گے؟ من بھی گپ آیا تھا تو منا گے۔ بل من یال ما ترا ٹیم پدا دیتا تو گنڈا با کتا تو۔ ادا چے؟ اچھا۔ نی من چی بگوشاں؟ ادا چے پد گڑا پدا من شہر بیتگاں۔ اچھا، اچھا، سیر بیتگاں، او۔ ای گونڈو شی تو کچکے کرا ترستا، کچکی الا بیتاں، تا ابا بے کچکا بند گوشتگی بلی کنتم جندا وا۔ بابا کچک زانے چون؟ ترستگی۔ سک ترستگی۔ یا؟ ہاں۔ کجا من ترسے، کجا کچک کرا؟ ہما اندر من بانا بستگا۔ ہاں، کچکانی ترسے زانے، کچکانی دنتان زہریلا دنتان نا۔ ہاں، تو زہریلا مردم ترسی۔ ترسی نہ بلے تو شما شیرے بیتگا، شیر و نہ ترسا گوشاں۔ شیر باری بری تو بری دہشت نام بگر گلاب۔ من چے بوشاں؟ ہاں، تو من شیر توکا بچے دور دانا۔ ہاں۔ من ہچ گوشت نہ کناں۔ پدا بگو میں نام زانم تے۔ سنگت ہو نام۔ ہاں، گلاب بلوچ، گلاب دہشت۔ سنگتانی وعلیکم سلام۔ طیب بلوچ وعلیکم سلام۔ سنگتانی باز باز منتوار، میں لائیو پہ کایاں، ویڈیو چاراں، دوست داراں۔ تو مالدار بیتگ۔ ترا زاناں، اڑے اشی شما نزانے، اشی ہدایت بلوچے۔ زانتے نا؟ اشی زانے گونڈوا، اے گلاب بلوچ ہے، زاگے۔ گلاب ہے۔ نام کئیں؟ جہانگیر۔ سنگت جوڑی بکا۔ السلام علیکم۔ دیکھے، وہ ڈڈ وش جوڑے۔ ڈڈ وش جوڑے۔ سنگت مچو اتکے دا موسم مرچی وش سیڑا۔ جمبری چستے چا۔ ظاہر بلوچ وش اتکے۔ ہاں؟ سرپ گاڑی من سواری بھی بیتا وتی ٹیم با۔ اے ٹالوکی اگر شما دیتا ہے، دو سواری بیتا گا۔ ٹالوکی بھی من بیتا، سرپ گاڑی بھی بیتا۔ اچھا، سرپ گاڑی تر بیتا؟ آؤ۔ بلے ٹالوکی اگر شما سواری دیتا، من تو اشیا لوگا نہ کشتا۔ بابا، ٹیلو؟ ٹیلو انجن روت ہیں۔ ما گرماگا نہ کشتا، زمستانا سرپ گاڑی کشتا، و گرماگا ٹالوکی۔ ہاں۔ یہ تعلیمی چوکا بے تک سینما سرا، یہ پکا روڈ تو تراکیں تک پیدل رہو آئے گا۔ ترا کجا ٹیم سرپ گاڑی بیتا؟ ہاں؟ اور تو نیک بسر۔ منی لائیو شو وچ لگا تو حقیقت گپ۔ گلاب دہشت مشہور۔ ہاں، پیناڈول ور چچو وارتا روچا۔ پداما گپ۔ پداما گپ آ جا۔ ہاں۔ باریں دگہ نیمگے تو کاری دگہ نیمگے۔ تو گپار بتا شیرے بیتگے۔ ما شیرے بیتگم، بلے من چک پدا ہمیں گلاب چک منی راز آؤٹ کو نا۔ ہاں۔ یہ گونڈو جلدی راز آؤٹ کا نا۔ من دیتگا پچے چکر کچکے منی دمبا کن تتکا۔ ہاں۔ پر ترسگ لوٹی کچک کر رہا۔ یہ دنتانی زہر آنا۔ آ ٹائم دہشت و زہر پدا کار نہ دا۔ نہ دا۔ ہاں۔ چیشے؟ ہاں۔ قادر بلوچ، ما انچو دروگ بندے، گرم زیادہ۔ اڑے گرم ہوا دے، آدگرانی دروگ ہم اے کندینگی دروگ نا، شا گرم نہ بھی، ہما حقیقتیں دروگ، گرم زیادہ بھی، ہما بوشے کہ سک دروگ بندا نا۔ بزنس دروگ بندا۔ بزنس دروگ۔ ہاں۔ کارباری دروگ کارباری بندا۔ بزنسی۔ مردم رد ہے کہ دروگ بندا۔ بندا۔ ما سادہ مردم کائیں سنگت کندینے، اے واسطے گرمے ادا چو گوات کشگے جاگہ وشے۔ گش گش من گواتا بگو۔ تو یاسر کریم وشت کے۔ گلاب گوشی در تو بے دروگ نہ بستا۔ قادر صاحب کجا ہمیں؟ قادر صاحب، تو کدی اچھا شدی بات کگے؟ ہاں؟ ما شے دنیا تو چوشیں انسان نہیں کہ شما دروگ نہ بستا۔ ہاں۔ ضرور یا ماسٹر کرا بستگی، یا ملا مستی کرا بستگی، یا وامداری کرا بستگی، یا بس والا یہ کرا، یا اسپتال، یا تانا۔ وشت کے سمی بلوچ۔ ترا یاد نبی گلاب، ما تو مدام اسکول وانگا تے، ماسٹر کا شتے، ما گو مرچی مہمان اتکا لوگے گا، مشتا مالا چھٹی کنے بے مرچی بروے۔ ما گل بیتگے ماسٹر رتا۔ اے کہ گلاب تو بات سر گنڈا۔ من چیا باتاں؟ تو بوچ ما ایوٹ نہ کنے سر گنڈا بیا کپتا۔ ہاں؟ گپر تو چیچو وانتا؟ ما؟ ما 12 وانتا بلے مصیبتے۔ ہاں۔ ہم تپری لکھتگا نا؟ آؤ۔ قدرتی ہم تپری لکھتا پر راہ دیم آتکا پہ ڈگ داتا، پدا رد لاٹی من گپتا، پدا برتگی۔ تو زانے گپا، ما 5 سالا پنچ جماعت پیل بیتگاں۔ پکو؟ قاعدہ والا پدا پنچ اتکگاں نا، قاعدہ والا۔ مانگا پنچا نشتگاں۔ مانگا پنچا نشتگاں۔ رندا قاعدہ والا ہمت کتا منا کملو دیما دکا داتا۔ کہ ذہن سک شر بیتا وانگا۔ ذہن شر ہے، ذہن شر ہے۔ بولو تو چچو انتا؟ ما ایف ایس سی کتا۔ تو نام نہ۔ میٹرک کا چی جہل ہے ایف ایس سی نا؟ ایف ایس سی چی؟ چینے ہوا۔ بار کرے وڑی چیزی ورا۔ ما زانے اٹے ما شتگیں بچک لین نہ گندے۔ نوکری واسطہ ہر کس F S C, F S C, F S C. 11، 12، 10، ما نہ زانے نہ ایف ایس سی۔ ہمیشہ ایف ایس سی۔ بلوچی کا ٹھیکا بلوچی۔ بلوچی ہاں؟ آؤ، بلوچی، بلوچی ہاں۔ 14۔ 14 وانتا۔ پکا 14 جن؟ 14 جن ترا ہوش نہ کا، ما تو نشتگیں اسکول نہ۔ آ کمی سب وان چی لکھتا۔ یار، شی رندا ہے، شی ہدایت شتر نہ، ہدایت بر بوانی، ایچ، ایچ، ایچ۔ انگلش ءَ بلوچی ءَ؟ ایشی انگلش ءَ ایجی کا۔ من گوشاں ما 5 سال ءَ پنچ ءَ فیل بیتگاں گوں من نبی۔ ہاں۔ تو وانی گلاب، تو 14 پاس کتا۔ من بلوچی میٹرک کتا ہو۔ اے ترا معلوم بی بی بلوچی۔ گپر تو انگلش منا کتا ہو۔ ہاں۔ من او زانا نا، من شمارا جستا، من گوشاں بلے۔ سنگتاں بگوشے گو تو۔ گلاب، بولے نی برے۔ بولے نی کم کہ باندا مارا وش کامیڈی بنائینے دیے۔ اے کندگی راہ داتا۔ من دگہ ذہن، من دگہ نیم گیا نا، تیاب لمبے۔ تیاب، ہاں۔ سنگتانی باز باز منت وار کہ میں لائیو پات مارا چارگایا۔ کپے چیزے ما انشاءاللہ بنائینے سنگتا، کامیڈی میں ہر وقت بنی، انشاءاللہ ما شمارا کندینے۔ ہاں۔ وشیں تک کہ مارا سلامت ہیں، انشاءاللہ میں جہد جاری ہے۔ بولا، ہاں۔ چادر ٹیمو مزن بیانے سنگت منگت آیا نا۔ تو بابا چادر منی وتی کہ من جندے بوا کن کہ چی پٹانی بوئی آئیں۔ ہاں؟ تئی چادر تدرا؟ منینگے تو کو بیدی کو کمم گٹے کنا۔ ہاں؟ تو ہر جگہ دور کنا، دور کنا نے۔ ہاں۔ سنگتی گڑا وقت ہمیش لکھ کہ چہ دروگ ما بندے گرم بی۔ ہاں۔ بلے میں گپ حقیقت ہوں۔ دروگ، ہاں۔ اچھا، دروگ گوں من نبی۔ بالکل صحیح۔ ما بچا وتی کمزوری وانگ ظاہر کو نا، 5 سالا، ہاں۔ پنچ ما فیل بیتگا۔ 5 سالا؟ آ، پنچ تک ما فیل بیتگا۔ چیا بزاں؟ وانگ نہ زانتا۔ آؤ۔ آؤ۔ امتحان روچا من نشتگا۔ ہما پیپر دیما بیتا، من انچو دیم سیاہی لکھاں کتا تاکہ ماسٹر داتا ای وڑا و فیل با۔ وڑا ہمیشہ نا۔ ہاں۔ چا حقیقت میں تی گپا جنگے نا؟ گپا جنگے، ہاں۔ اے دروگ بندگا نہیں، ہاں۔ دروگ نہ بندگا۔ نگے حقیقتا گوشگا یا بارے کارباری بی بی۔ کارباری۔ حقیقتا بگوشا۔ جستے ہاں۔ چار سیمریا۔ حقیقت سنگت مرچی ما اتکگیں دا ٹاور، you phone tower ہمدا ما چارتا ڈیٹا ادا تیز ہے نا۔ ہاں، گو دگہ جگہ میں لائیو نہ وا، ادا بس با۔ ادا شتر ہے نا؟ ہاں۔ ٹھیک ہے۔ منی نہیں گپا۔ شما سنگت پیش داری۔ پیش داری۔ دریا آئے گا نا۔ کیا کہا ہے؟ مرچی سیڑا میں کم کم ما جمبر ہستے، بلے اشتے آواران نا ٹک ٹاک اور بتا من سنگتی عارف گل بلوچا ویڈیو ارا داتگا، پیش دار سنگت، آئیڈیا پیش دار۔ جتگا، اشتے ٹیٹ اور بتا۔ مرچی صدام عزیز مرچی لائیو زبردست ہیں۔ او جگر ادا زانے ٹاور ہمیں تو ما نزدیکاں ٹاور بنائیں۔ اے ٹاور you phone ہے، ما پتہ you phone data چلائینگا ہیں۔ ہمیں وجہ کہ ادا چے وش بھی نا، ڈیٹا تیز ہے۔ گپار۔ ہاں۔ کہانی یا؟ او منی دگہ گپے نا۔ او گپاں بجنے برے۔ من منی علاقہ توکا۔ او۔ منا سجویں نشئی پجا کارا۔ او۔ بس پجا نہ بازار توکا۔ چون؟ اے یکی تئی کشے گیٹ توکا تو شی ہدایت کن پجے نہ۔ بس ہم نام و مچیں، اکے دگہ ہدایتی گیٹ ٹکتا۔ تو بندو کمو گپا بل، ما تو مسترے نے گپ۔ میرے ما ایشی غلط کو آ رہا، غلط چکے ہو۔ نہ، صحیح گوشے نا۔ تو گپا نہیں لے دایتا۔ کشے گیٹا؟ ہاں۔ چی گوشتی؟ شی ہدایت لوگ جن پجے نہ یار۔ ما تو کشے گیٹ۔ شما گپ بجنے، چون صحیح شما گپ بجنے۔ سنگتاں گونڈو بہ دروگ نہ بندا ہو۔ شو پجا نیاراں۔ چون اتر کش ہمسا کہ پجا نیاری۔ تو چیز بازار میں نام ہستے، نام منی ہستے، دہشت منی ہستے ہو۔ ارے، بہ من چیزا۔ کہ گونڈو بہ دروگ نہ بندی۔ ہاں؟ چری؟ سک سک انچا؟ بھائی دگہ گپے۔ ہاں۔ منا بغیر گوشتا نبی۔ جترا چنا ڈالے گونی گون بڈا ہے۔ کجا چنا رے منی نبیتا۔ ہمشی تارا بڈا ہے بولے پیدل تے۔ تو سر، اے کایا زرتگ گو؟ کان گوات ورگا۔ ایشا باندا میارے گو، لائیو شو ہر وقت چلی نا، ایشا میارے گو، آو۔ لائیو شو شما مکنے، ہاں؟ آو۔ ہائے۔ Thanks, like. گلاب بلوچ، سنگت گلاب بلوچ ہے۔ کئی رنگے، مردم رنگے۔ پجا نیار منا ہو۔ فلم انت پتیتگے۔ گپار، ما چہ نگباتیں چکی بیتگاں، ہاں، ہاں۔ وتی پتے ماتے، ما چو پیدا بیتگاں، پت منی سیر بیتا۔ تو ہر چو پیدا بیتی، زمین چنڈ بیتا۔ زمین چنڈ بیتا، زمین چنڈ۔ زیبن چنڈ و بی ضرور قدرت اللہ کار و دارگ و نبا۔ نی من بیتا زیبن چنڈ بے۔ ایشا گلا پدا نہ۔ تو باندا وانگا برو، ایشا باندا میارے گو۔ اسکول چھٹی ہیں۔ ہاں۔ ہاں۔ گڑا شوٹنگ ٹائم بچ۔ سنگت ما وتی پراڈو پیش داریں۔ گلاب پراڈو شمار پیش داریں، نوکیں 23 سے زرتگی۔ 2023۔ بیا سنگت سواری پیش داریں۔ گپار، دگہ گپے۔ تا یعنی براک چیچ کن عیدے؟ چی؟ براک، قربانی۔ گراب، مدن براک۔ براک، براک۔ قربانی نہیں۔ ہاں، منی دعا۔ تئی دعا؟ یک کہ منا دے۔ من گپار۔ سنگت گلاب، گلاب سائیکل ترے۔ یہ سوچ انت۔ ہاں۔ یہ لیٹ ہے۔ ہاں۔ یہ بیگ بچی ایک لیٹ میں۔ ہاں۔ یہ لیٹ۔ یہ پورا خرگوش کے گلاب۔ من سامان درسیں گونا۔ اچھا۔ ایشی چا گون گون ایں۔ کچھ تو کا پیچ کش ما، پلاس ما، پمپ ما۔ ہاں، برا۔ نوکترے۔ منا کن کے ضرورت نہیں، لاج بیگ نہیں۔ منی نوکترے۔ لوگان۔ تو زیباتے۔ اولی کے قبل اسٹارٹ ہے، ہاں؟ اولی اسٹارٹ ہے، ہاں؟ اسٹارٹ کا، اسٹارٹ کا۔ دور کنانے، لائیو شو چلگا، تو کا دور کنانے۔ اے وار۔ گپار۔ ہاں۔ منی دو پساں عید قربانی۔ اچھا۔ دو پس۔ ہاں۔ ما ہم کایا مگوشتا۔ ما وہ یاد دہانی داتا۔ بس منی پس میں لیٹ کشک بی، کشوک موجود نہ بی۔ ہاں۔ تو نہ بی بس سر۔ نا، باز برا گندے، کشوک لیٹ نہ آیا۔ ہاں۔ یہ گپ من جتا کہ مالا را بی دیا، باقی منی لیٹ کشک بی۔ من چی گو؟ گوشتا، گوشتا۔ بیا آ سیڑ چکا مو، ای سیڑ سنگت پیش دارے دا۔ ایدے ما شما درکائیں۔ ای سیڑ پسیل لینا، ای سیڑ کمو۔ بچنا سنگت پیش دارے ما اولا۔ سنگت باز، باز بزن ما شما منتواریں، لک منتواریں، دل جولان کا شما مر چارے اٹے با۔ او میں ویڈیو کائیں، ویڈیو ہم سل کامیڈی بش شیئر بکنے تاکہ بلے دیما رو فالوور زیادہ بانا۔ مزید یعنی مزید میں پیج دیما روتے ہیں۔ وشی وشی کامیڈی گپ۔ انشاءاللہ ما وشی وشی کامیڈی شمار پیش داریں۔ اگر یا شپی نبی ایدگ روچا ضرور میں کامیڈی کہتے۔ ہاں۔ سنگت ما ای سیڑ کائیں، مثلا ٹائم پاس کنے، ای دیما ٹرمینل سیڑ ایں۔ آ ٹرمینل ایں۔ آ دیما۔ ای چی ٹاور ایں؟ یو فون ٹاور۔ ہاں۔ پیش ندارے کو برز ایں۔ ہاں، پیش دار۔ یو فون ٹاور ایں، ادا نو ہمیں وجہ چما کائیں کہ the data سک تیز ایں۔ جب جب پہ مانتے ہیں، ارے پیما۔ ہاں۔ اچھا، منٹ نہ لگی۔ منٹ نہ لگی۔ منی گپار۔ او۔ پنچ قربانیاں۔ پنچ؟ عیدے۔ نہ، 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 نہ۔ پنچ جوڑی گدا منی عیدے۔ اچھا۔ جوڑے پن نہ استری دا عیدے ورائے کنا۔ ما تو دلو بلکہ درزیا لیٹ با۔ بتا جب بعد رائے دے گو۔ نا، بچا چو بی نا، بلکہ نگا لینے نبی گد لیٹ بنی، آیا اسپیرا من گورا وکنا، من گد پنچ جوڑی زرتا عیدے۔ من پد رائے بدے گوں۔ عید روچ گورا کہ رائے دے۔ و شرے ورو ما عیدا گورا کنا پدا رائے دے۔ تو ابھی بتا پا نے تو نمبری برائے دے۔ چی شولا ہے، چی چلگا ہے؟ یک کرگ دار چتگا۔ گپا پیش دار کرگ دار آیا۔ کرگ دار چتگا۔ تر رہے آؤ۔ ما ہر جگہ شوٹنگ کنانے دیوال بستر بیان، دیوال بندگا آیا۔ اصلی میں دیوال کے بند۔ کرگ دار چتگا۔ نا، ای سیڑا درچ کپی۔ آ، بس اے سنگت پیداگیں ٹرمینل۔ کیا ہوا؟ بس ہاں۔ بیا برے آ شیپ کرا گلاب۔ برے دیم بیا کم۔ زندگی کے سفر میں چلے، آؤ دیکھو۔ سنگت، نظارہ وشیں وشیں ما شمارا پیش داشتگ، بلے ڈیٹا سستے نا۔ ڈیٹا کہ مئے کرا سست بی، ادا نوں ڈیٹا کمو تیز ہے نا، ہمے وجہ چہ ما کائیں۔ سنگت، جہاز پیداگ ایں۔ پیش دارا شمارا۔ جہاز شو۔ دگہ سنگتانی گوما گپے ترانے شمارا، ہاں، گپے من بلے، من یک وتی گونڈیں شینے کناں۔ ہاں۔ ما وتی پاڑا توکا نشتگا، منا یاد نبی، من ہمساہگی لوگا یک چیزی گونڈوے را داتا نپرے۔ واد کٹیں تو؟ کجا واد؟ تو ضرور وادے کٹی مدو نپرا یک برے بلے من را داتا۔ یک برے نا، صد رندا روچے کا ہے۔ یہ نیلی بابا، تو ترا بابا گپ بجن۔ اے اودا منی رندا کپتا لبے۔ سنگتاں بانگیں گڑا۔ سنگت مغرب بانگے۔ مہربانی شما مئے لائیو پات کے، باز باز شما منتوار۔ مغرب بانگے۔ ما انشاءاللہ یا بریں کٹی کنے۔ انشاءاللہ باندا ما ویڈیو جوڑ کنے، پدا گوں شما گپ تران کنے انشاءاللہ۔ منتوار شما باز باز جان، منتوار جگر۔ اوکے، اللہ باہوٹ۔